السلام علیکم۔ اے ہمے اسکول ایں کہ ادا نجمہ ولد دلسرد بلوچ ءَ گونڈوان وتی علاقہ ءِ گشکوریں سجہا، گشکوریں مخلوق ءَ را فری آف کاسٹ، مفت ءَ وانینتا، دا جنکوک بچکوک درو وانینتگاں۔ اے زہگ ءَ را ہما وڑا تنگ کنگ بوتگ کہ زہگ ءَ وتی عزت نہ داتا، وتی سر داتا۔ ہمے رنگ ءَ شما توکا گندگا ئے ادا اے ہمے کسانیں اسکول ایں کہ ادا آئی ءِ ٹیچنگ ءِ اسکول انت، چے گوشنت، کلاس روم انت وتی، اے بورڈ ایں، ہمے بورڈ ءِ سر لکھتگے کہ اینڈ آف the story, ادا زہگاں وانینتگی۔ وتی مدد ءِ تحت ءَ وت، نہ دگہ سرکاری مراعاتے رستگی، نہ تنخواہے رستگی۔ اے جند ءِ لوگ، اے بیٹک انت، پت ءِ دلسردی بیٹک ایں میتگ ءِ، بلے ہمے بیٹک ءِ توکا وتی گونڈو زہگ ءُ درو وت وانینتگ انت۔ اور اے گیشکوریں جاگہ ڈسٹرکٹ آواران ایں۔ نوں یقیناً بلوچ قوم وت فیصلہ بکن کہ نور بخش، سدیر، ولی گلٹی آں یا نا۔ ہمے رنگ ءَ ما سرپد بن کہ ما اے کیس ءَ یل نہ دیاں اور سول سوسائٹی آخری حد ءَ تک روتنگو۔ ہمے رنگ ءَ شما گندے کہ مائنر گونڈو بوتگاں، کسانکیں گونڈو بوتگاں، آہانا وتی ای کچو ءِ توکا، اے استیں کڈک ءِ توکا وانینتگے، اے بورڈ ایں، اے واجہ ءِ پتیں، واجہ دلسردیں، اے ہمیدا وتی مدد ءَ وت آئیگی پتا، آئیگی خاندان ءَ اے کسانیں اسکولاں اڈ کتا، اودا زہگانا مفتا وانینتا۔